السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ میں ہاں تہاݙا اپݨا عامر عباس چھینا، تساں میرا چینل ݙیہدے پئے وے عامر چھینا۔ تاں دوستو، اڄ دی ویڈیو بڑی مزیدار بݨݨ والی ہے، بڑا ہی مزہ آوݨ والا ہے، کیونکہ اڄ دی ویڈیو واسطے میں بلال نوں تے عرفان بھائی نوں سݙے، میں آکھیا بھئی تساں آوݨا ہے تے تساں میرے نال ویڈیو کمپلیٹ کراوݨی ہے، کیونکہ جیڑھی ویڈیو اڄ بݨݨ والی ہے نا، اس ویڈیو دا اے مطلب ہے کہ میں ہک بندہ کمپلیٹ نہ کر سڳدا، کیونکہ کم ہی بڑا مشکل ہے۔ اساں اڄ ہک چیز دے بارے سرچ وی کرݨی ہے تے اس چیز نوں اساں پکڑنا وی ہے۔ پکڑنا کیوں ہے؟ جو ساݙے ہک دوست ہن پئے میلسی آندے تے انہاں کیتے میکوں فون، انہاں آکھیا بھائی تہاݙے علاقے دے وچ آئی ہے بارش، تے بارش آوݨ دی وجہ توں او چیز اتھے آ ویندی ہے، تے تساں مہربانی کرݨی ہے، سانوں پکڑ کے ݙیوݨی ہے۔ اساں تھل دے مزے گھندے پئے ہیں تے بلال چھینے بڑا ہی چنڳے ڈرائیور ہن، زبردست گݙی چلیندے ہن تے بڑا اساں ایزی فیل کریندے ہیں جیلے ایندے نال ٻاہندے ہیں۔ باقی جنہاں نال وی ٻاہندے ہیں ساکوں ݙر لڳدا ہے۔ کݙاہیں کݙاہیں بلال جیپ ٻہوں بھڄیندا ہے تے جیڑھی اڄ اس بھڄائی ہے نا جیپ، بس ساݙا ہاں ایویں ایویں کریندا آندا، یقین منو ٻہوں بھڄائی ہے۔ اے ساݙے تھل دے نظارے وے، تے اساں جیڑھی چیز ڳولیندے ودے ہیں، اللہ خیر کرے تاں لبھ ونڄے، جو اساں اپݨے دوست دے منہ سرخرو ہو ونڄوں۔ ایݙوں بندہ سݙیندا ہے یار۔ ایݙوں پچھوں۔ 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 کیڑھے پچھوں؟ الحمدللہ اساں ترائے تتر پکڑ گھدن تے انشاءاللہ بڑا مزہ آندا پیا شکار دے وچ۔ جیڑھا کم آیا سے او تاں نہیں کیتا، لیکن اڳوں شکار دا چس آ ڳئی۔ میں کݙاہیں وی مطلب نا شکار دی ویڈیو اپݨے چینل تے اپلوڈ نہیں کیتی، لیکن اے سپیشلی طور تے یعنی کہ میں اپݨے بھانجے حسین مہدی واسطے اے ویڈیو شوٹ کیتی ہے، کیونکہ انہاں دا گلہ ہے کہ ماموں تساں شکار تے ویندے وے، لیکن سانوں نہ مطلب کوئی شکار دا ایہو نہیں وے کرویندے، نہ کوئی تساں شوق کرویندے وے، انہوں وی شکار دا شوق ہے۔ تے میں سوچیا، میں آکھیا چلو بھائی اے ویڈیو میں مطلب نا اپݨے بھانجے حسین مہدی واسطے بݨائنا۔ تاں حسین مہدی، اے ویڈیو تیرے واسطے۔ تے دوستو، ہݨ جیڑھا میں آیا ودا میں کم جیڑھے دوست واسطے، جیڑھا میرا دوست ہے میلسیاں دا، انہاں میں جیڑھا فون کیتا ہئی، اساں اس کم نوں لڳدے ہیں، ڳولیندے ہیں تے تہانوں او چیز دے بارے ݙسیندے ہیں کہ اساں او چیز کیڑھی ہے جیڑھی اتنا دور آئے ودے ہیں اس نوں ڳولݨ۔ لیکن مینوں لڳدا ہے کہ اساں اس چیز دے بارے لیٹ کر ݙتا ہے، کیونکہ جیویں بارشاں آندیاں رہیاں نا، سانوں بارش والے ݙینہہ وی نکلݨا پوندا ہے۔ لیکن اساں لیٹ کیتی ہے ݙو ݙینہہ، تے بہرحال ٹرائی کریندے ہیں، اگر سانوں ملدی ہے تاں اساں ضرور انشاءاللہ اپݨے دوست واسطے او چیز ڳولیندے ہیں۔ دوستو، اساں اپݨی او جیڑھی چیز ڳولݨ آئے ودے ہاسے، او ٻہوں زیادہ سرچ کیتی ہے، لیکن میکوں نہیں ملی۔ میرا ایک دوست ہے عمران مہار، اس نوں سݙیندے جی۔ او اتھے انہاں دا ایک گاؤں ہے پیا، جینوں غوث پور وی آہدن، اساں اس جگہ تے آ ڳئے ہیں۔ تے آ کے نا اساں اس بھائی نوں میں اوندے ذمے لایا ہئی، اڄ توں ݙو ݙینہہ پہلے میں ذمے لایا ہئی۔ تے اس بھائی کول ویندے ہیں کہ کیا تساں سارا کم کیتا ہے یا نہیں کیتا، کیونکہ انہاں ساݙی جیپ ݙٹھی ہے نا، وت او وی آ ڳئے۔ انہاں آکھیا بھئی عامر ہوری آئے ودن۔ تے ویندے ہیں اوندے کول، اوندے نال گپ شپ ہی کریندے ہیں تے اوندوں پچھدے ہیں بھئی ساݙا انہاں کم کیتا ہے یا نہیں کیتا۔ تاں دوستو، عمران کول پہنچ چکے ہیں۔ اے ساݙے عمران بھائی ہیں۔ السلام علیکم عمران بھائی۔ وعلیکم السلام، کیا حال ہے عامر بھائی؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ اچھا سݨاؤ بھائی جان، میں جیڑھا تہانوں کم آکھا ہئی، او کم دا کیا کیتا تساں؟ جی عامر بھائی، تساں آوݨ دیر کر ݙتی ہے، ݙو ݙیہاڑے پہلے آؤ نا، تاں کافی کثیر تعداد اچ ہن۔ اصل ہے نا عمران بھائی، ٻیا مسئلہ کوئی کسی قسم دا کوئی نہیں۔ ٹورنامنٹ شروع ہن، تساں وی اتھاں ٹورنامنٹ تے ہاوے، تہانوں پتہ ہے ساری ڳل دا۔ تے اس وجہ توں نا اساں آوݨ لیٹ کر ݙتی ہے، لیکن میں ذمے تے تہاݙے ݙو ݙینہہ پہلے لایا۔ تے تساں لیٹ تھی ڳئے ہو نا، او بارش توں فوراً بعد نا، جی ہاں۔ کثیر تعداد اچ ہن۔ اچھا عمران بھائی، اس نوں انگلش وچ تاں ریڈ ویلویٹ سݙیندے۔ جی، جی۔ ٹھیک ہے، تے ساݙی سرائیکی دے وچ اونوں کیا سݙیندے؟ سر، ساݙی سرائیکی دے وچ اوکوں مینہ منگݨی آہدن۔ مینہ منگݨی؟ جی ہاں۔ کجھ لوکاں دے میں منہ سݨیا بھائی اس نوں منجھی منجھی سݙیندے۔ جی ہاں، جی ہاں، کوئی مختلف ثقافتاں ہن نا سر۔ اچھا۔ تے ہر بندے دی اپݨی ہک لینگویج ہے، اوندے حساب نال اس کوں سݙیندن۔ بہرحال عمران بھائی، میݙے دوست ہن پئے میلسیاں دے، تے میں انہاں اچھا عامر بھائی، ہک ڳالھ ہے، چلو اتھاں برے لڳدے پئے ہیں، میں تہاݙے گھر والے پاسے ڄلوں گا، اتھاں ٻہوں چاہ شاہ پیوں گا۔ نہیں عمران بھائی، اصل بلال آیا ودا نال، اس توں جیپ منگ کے آئے ہیں، تے او وی نال آیا ہے، تے اساں بس کوئی تکلف والی ڳالھ کوئی نہیں، اپݨا گھر ہی ہے۔ تے میں آہدا پیاں بھئی میرا ہݨ کم نہ تھیا تاں میرا تاں دوست ناراض تھی ویسی۔ نہیں، انشاءاللہ تیݙا کم تھی ویسی۔ اچھا۔ ٹریس کریندے ہیں۔ اچھا۔ تے انشاءاللہ کجھ نہ کجھ حل کڈھ گھنسوں۔ اچھا، تے عمران بھائی، او میݙے دوست بڑا اصرار کریندے پئن بھئی یار، او تساں میں نپ کے ݙیو، میں نپ کے ݙیو، میں ضرورت ہے۔ تو عمران بھائی، اوندی کیا وجہ ہے؟ او کی وجوہات توں، او کس چیز وچ استعمال تھیندی ہے؟ عامر بھائی، اے ہݨ او بہتر سمجھیندے ہوسن، ساݙے تاں جیڑھا علم ہے اوندے وچ تاں کوئی خاص ساکوں نہیں پتہ۔ اچھا۔ تے او بہتر سمجھیندے ہوسن، او اس شے کوں سمجھیندے ہوسن۔ عمران بھائی، او ݙسو نا بھائی، او کوئی تاں تہانوں وجوہات دا پتہ ہوسی سہی۔ عامر بھائی، اتنا ہک ساکوں پتہ ہے کہ جیڑھے کمبوتراں دے شوقین لوک ہن نا، ہک کمبوتراں کوں ہک بیماری لڳدی ہے، جھولا جیکوں آہدن۔ جی ہاں۔ تے اس واسطے آہدن کافی مفید ہوندی ہے۔ اچھا۔ جی ہاں۔ تے باقی او وی بہتر سمجھیندے ہوسن۔ اچھا۔ تے ساݙے نال سݨا چاہیے۔ نہیں، ویسے دوست وی میرا کبوتراں دا شوق ہے تے تہاݙی ڳالھ مینوں پتے لڳدی پئی ہے۔ جی ہاں، جی بالکل، اے ساݙے علم وچ ہے ڳالھ۔ چلو عمران بھائی، انشاءاللہ نیکسٹ ٹائم ملاقات تھیسی۔ بلال وی آ ڳئی ہے، لیکن اوں توں پچھدے ہیں بھائی انہاں کے کیتا ہے۔ جی۔ بھائی انہاں نوں وی میں بھیجا ہے مختلف جگہ تے، لیکن انہاں توں وی پچھدے ہیں بھائی انہاں کے کیتا ہے اس کام دے بارے۔ بہرحال اگر ہݨ انہاں دا بھائی اور دا نصیب کہ او ملی ہے یا نہیں ملی۔ یقین منو، تھل دے ایہے مزے ہی وے بھائی، جتھاں کہیں دا دل آہدا ہے نا، ہک تاں کوئی مسئلہ کوئی نہیں، ٻاہر آندا ہے، اپݨے مزے کریندن۔ چھاں تے ایویں درخت مچکے پئے۔ ایݙے ݙیکھو نا، اے حالات ݙیکھو نا۔ پئی ہے مخلوق اللہ دی۔ نولی دے پتے۔ اے کاں ہی کوڑ مریندا وے، ڈیلی ایویں ڈرامے بازی بݨیندا ہے، کاں کاں لائی پھردا ہے۔ رستے دے وچ ہک دوست ملن تے اوندے دیرے تے آ ڳئے ہیں۔ انہاں آکھیا کھاݨا شاݨا کھا کے ونڄا ہے۔ تے اتھاں لازم سٹے کریندے پئے ہیں۔ تے وت انشاءاللہ گھراں دیاں تیاریاں ہن، کیونکہ ٹائم ہی اوور ہو ڳئی ہے۔ دوستو، شکار توں واپسی تے ولے آندے ہاسے کہ سانوں ہک کرکٹ ٹیم رستے تے مل ڳئی ہے، تے اساں آکھیا چلو انہاں نوں چیندے ہیں، تے اساں انہاں نوں چا گھدے، اللہ پاک رحم کرے، انہاں نوں ہݨ گھر سٹیندے ہیں۔ تے تساں کیا کرݨا ہے؟ میچ جیتے وے، ہرے وے ہو؟ جیت ڳئے۔ جیت ڳئے؟ بس تے تہانوں ڈھیر ڈھیر مبارک ہون، ویسے سارا چاوݨ حق بݨدا ہے۔ کون دوستو، کیا حال ہے؟ اڄ دے دوستو میچ وچ بڑا مزہ آیا ہے، میچ وی ݙٹھے، شکار وی کھیݙے، اپݨے دوست دی او چیز وی ڈھونڈݨ آئے ہیں جیندا میں ذکر پہلے کر چکا ہاں، تے بڑا ہی مزہ آیا ہے۔ ہݨ دوستو شام ہووݨ والی ہے تے چلدے ہیں ہݨ گھر دی طرف، انشاءاللہ گھر ویندے ہیں۔ تے باقی دوستو اگر میری ویڈیو تہانوں پسند آئی ہے تاں کمنٹس، لائک اور شیئر ضرور کرݨے وے، کیونکہ ڳالھ اے ہے بھئی میں تہاݙی سپورٹ دے نال ہی میں اچھیاں ویڈیو بݨا سڳساں۔ تے مینوں لڳدا ہے میں اڄ دی ویڈیو کافی اچھی بݨائی ہے۔ تے دوستو میرا چینل سبسکرائب کرݨ توں بعد بیل آئیکن دا بٹن لازمی دبایا کرو۔ تے انشاءاللہ دوستو ملدے ہیں کل دی ویڈیو دے وچ۔ فی امان اللہ۔